یا الله. تی بیا. برو. وای، چیکار پیش نمی؟ روزت مبارک. خدا تو ر عمر بیده. روز نویت مبارک. ما تو میگم روز نو تو مبارک. روز تو مبارک. روز تو مبارک. روز نو تو مبارک. آقای کم زودتر استاد شو. روز مادر مبارک. خدا تو ر عمر بیده. های. بیا. حتی میشی؟ نه، اینجی. بای. اینی منه بیشم. اینی مینجی. سینی؟ آره، آره، سه. تاخ. آره. آره، وی. اوه. این تو کارا کدن یا؟ یعنی. آبی حکیم بیا بیشی، آبی حکیم، آبی حکیم، آبی حکیم. اوچ، اوچ، اوچ. آبی حکیم تو یک سمک سو بیشی، ته سر تو سو بیشی، آبی حکیم با این اینجی بیشی. بیا. آره. بیا این اینجی بیشی. کی بیا سلو، کی آبی حکیم این طرف بیا. با او کجا برم دیگه؟ مادر هستم، یار دو مادر تو دیگه. کی بیا، بیا. حالا بیا. اینجی بیشی. او طرف مادر تو اینجی استاد شو. ما هم اینجی استاد میشم. یعنی سال دیگه تو مادر میشی دیگه. شروع کنیم از این طرف. امزو طرف شکل ما خوبی گر. مگه دوستام یک سلام کلام داشته باش. اول نوبت از من. خب، می روشنه؟ آره. سلام دوستای عزیز، نهایت محترم. امید که جور و صحتمند باشید. ما امشو به مناسبت روز مادر، روز مادر تجلیل گرفته. شما امروز در کل بازار چیز زیاد بود. همی جریان روز مادر امشو و امروز، بعضیا شو گرفتن، بعضیا روز گرفتن. ما هم دیگه روز فرصت نداشتیم، این امشو گرفتیم. شما ما را یا چیز کن، همراهی کن تا آخر را. جور باشین. روز مادر روز چهارشنبه بود یا روز پنجشنبه؟ سلام دوستای عزیز، جور و صحتمند باشین. شاید شما هم روز مادر، شو مادر گرفته باشین. خدا کنه که جور تیار باشین، با عزت و خوشحال باشین. آبی ظفر چیز دیر نظر میده، چی رقم خوشحاله یا؟ ما خوشحالیم، چرا خوشحال نیم دیگه؟ ما خاک دور ایشتیم، باید میگه برد فیلم بگیریم، ما دیگه بی‌خبرم دوم که اینجا. راستی بی‌خبر بودی یا استغنای تو؟ نه، خبر بیشتر شما خبر ندارم. بود، استغنای خبر. نه، ما این میگیم سندالی از مروم یا سو مرا ما شما چیز کار بریم، میگیم تو چیز موس نی. میگه یه چی تو را نمیگه. اون کالا خدا بیا دابه میگه که یک شماره. فهمیده. تو ایره 18؟ خب، سلام دوستای عزیز، خدا کند که جور صحتمند باشید، خوش خوشحال باشید. بچکو دخترون ما، بیرگون ما، همین روز امشو روز مادر گرفتن دیگه. شما جای شما خالی دیگه، که همینجی مبودی، همینجی یک محفل می‌گرفتی دیگه. خدا شما رو نگاه کنه دیگه. ما آبی حکیم. ما از طرف از خود خدا کی باردیش تو را بگیم یک جایی سلام. دوستای عزیز سلام، خدا کنه خوب و جور صحتمند و سرحال باشید. در نمایندگی از خودمو از این آبی حکیم واقعا خدا کنه جور باشید، سرحال باشید و از طرف از شما، از طرف از خود خو بخشی آبی مو، آبی حکیم امروز را مبارک بگیم دیگه. انشالله که سالهای سال کنار فامیل، کنار اولادای روز را می‌گیرن مثل امشو وری دیگه. تخ کد از پیش. صمیم تو خو میمویی، بیگا سلام کو دیگه لالی. سلام دوستا، جور بخیرین، صحتمندین؟ آفرین. شکر که جور شدی. شکر که جور شدی. هموطنای عزیز، دوستای نهایت مهربان، بیننده‌های گرامی، سلام. خدا کنه که جور باشین، صحتمند باشین و هر کجایی که هستین شما هم روز مادر را تجلیل کده باشین و مثل از مو وری خوش خوشحال باشین و خداوند ای آرزو و ای چه رقم بلده شم بگیم و ای خوشبختی رو بلده شم دیده باشه که تنسته شین روز مادر خود در کنار مادر خود تجلیل کنین و یک لحظه به همی بهانه دیگه خوشحال و آرام و با فکر جمع باشین. صمیم جان، قسیم جان، فکر دوستا، فکر طرف قسیم رفت. بیا قسیم جان، فرار نکن، بیا. نوبت از تویه. مجری برنامه تو. بلدی دوستا هم سلام کو. دوستای عزیز سلام. چیز کار گرفتینیم دیگه؟ ما خبر ندارم. تو خبر نداری؟ نه. خبر نداری؟ نه، ما یعنی تو بی‌خبر بودی؟ تو خبر نداشتی که روز مادره؟ آبای چاقو هم بودم اینجا به نظرم. چاقو نبود؟ هست. فعلا چاقو که هست. روز مادر مبارک. جور باشین، خدا شما رو عمر بده. روز مادر جان مبارک. کاپ شی رقم چی؟ کامیاب کنه. جور باشین. هلی. بگو. آشتری رو بسو کنم که دوستی لحظه. کاردم ریزه. قد ریزه می‌زه شما. اول هم دور خود. اول خودم بخورم؟ نه، نه، آقای رو. کتا. آره. بابا، این رویشو بنجا. بنده. دندون شندگی کس چیز نه. دندون شندگی دای کتره گرفته نمی‌تونه؟ خورده نمی‌تونه. والله خدا کچک چم می‌جا تیکیم. کچک می‌جا. خامه ازی نمیله. وال نمیشه. میره کچه، والله اگر کچه باشه. آها. پس سه شد دیگه. یا ابوالفضل. واه، واه، واه. آتم هم دلش باد نشنه. همی قسیم هم دلش باد نشنه. او برادر. قسیم هم که چند مرد که اینجا. آره. مجری برنامه جور شد ایم. خیرو که از برنامه هیچ خبر نداره. چیز کار میگه، بچه ما هیچ خبر نداره. نه. چطور خبر نداره؟ صمیم که مهمان ویژه. صمیم جان پیش برو. میشه از خودتون. رئیس کلام. فقط مندی خود تو کنار ما بدیم. دیگه مایک خو بیگرم، دو طرف گفتنی‌های خو ره بلدی دوستا بگی و دیگه دوستا رو زیاد چال ندی. خب دوستای عزیز، انشالله که همگی مثل از مولدی یک برنامه بعضیا مختصر، بعضیا با شکوه گرفته باشین، به خوبی و خوشی دیگه روز مادر رو تجلیل کده شین، دیگه خوش خوشحال باشین. دیگه چیزی خاص گفتنی ندارم. ما هم گفتنی ندارم. دوستای عزیز، خوش خوشحال باشد دیگه. خدا آن خیر بیده، موفق باشن، جور باشن دیگه. ما در حق شی دعا دیگه چیزی گفتنی ما ندارم دیگه. دوستای عزیز را خدا نگاه کنه، خوشحال باشد در کنار فامیل خو در جایی که هسته و هم روز مادر خو بیگرن. همی رقم از مولدی خدا نگاه کنه دیگه. آمین. دیگه با خود خلاص کنم. ما گپ می‌زنیم. خب. هموطنای عزیز، دوستای نهایت مهربان و بیننده‌های عزیز، خدا کنه که شما به همی بهانه یک لحظه کنار هم جمع شده شین و به همی بهانه یک لحظه ای را خوش بوده باشین کنار فامیل و خداوند ای سعادت را نصیب کلگی شم کده باشه که روز مادر خو را تنیسته شین تجلیل کنین. دیگه سلامت و صحتمند باشین. دیگه باز هم روز مادر بلدی آبی خو، بلدی آبی حکیم تبریک میگیم. خداوند سالهای سال، الهی آمین، یار نگاه کنه، تمام مادرها رو خداوند حفظ کنه از بلاها و از دردها. دیگه بسیار جای خوشحالیه بلدی از مو که خلاصه به همی بهانه دیگه کنار هم جمع شدیم و روز مادر تجلیل کردیم. بی من ویژه از مو خداحافظی بودی قد دوستا؟ نه. نه، خداحافظی، بی خداحافظی بودی بودر؟ خب، گواز طرف خداحافظی دوسته. دوستای عزیز، امو رقم که آبی مزه و لاله و مرتضی کلگی شی اشاره کرد، انشالله که روزگار و زندگی شما به کام شما باشه، لحظه‌های شما شاد و خوشحال کنار فامیل، بخصوص کنار بزرگای فامیل، مادر و پدر باشه. دیگه باز من بر بار دوم به نمایندگی شما از خودم بخش آقیم و آبیم بخش هر دویش روز مادر تبریک میگیم. دیگه انشالله که سالهای سال این روز را کنار فامیل و کنار اولادای خو به خوشی و خوشحالی تجلیل کنه. دیگه شما را منتظر نمیله زیاد، تا ویدیو و دیدار بعد دوستای عزیز، خداوند یار و نگهدار. نگهدار دوستای عزیز.